عادل شکور صاحب، تساں عدالت دے وچ آئے وے، عدالت دے وچ تساں آ کے اپیل کیتی، کیا عدالت نے تہاکوں انصاف ݙتا، جج صاحبان نے تہاکوں انصاف ݙتا یا نہ؟ سر، عدالت دے سر پیسے والا بندہ امیر بندے سݨی سر، غریب دی کون سݨدے سر؟ ساکوں تاں سر اندر ہی نہیں وڑݨ ݙیندے سر، غریب دی کون سݨدے؟ سر، بزدار صاحب کوں، وزیر اعظم صاحب کوں، ملتان سی پی او صاحب کوں، سر صاحب کوں میں ایہا ہی اپیل کریساں، سر میری بیٹی ہے، سر میں مسلمان ہاں، میں بیٹی دی خود خدمت کرنی ہے سر، میں اوکوں پرورش ݙیوݨی ہے، میری گھر والی کائنی سر، میں اوندی ماں بݨ کے، اوندا پیو بݨ کے، میں سر اوکوں پرورش ݙیوݨی ہے، میں اپݨی اولاد کوں پرورش ݙیوݨی ہے، تعظیم و تہذیب سکھاوݨی ہے سر۔ میری ماشاءاللہ اولاد ٻہوں اچھی ہے سر، پہلے پڑھدے ہن، سکول وچ پتہ کر سڳدے سر، میرے بچے منیٹر ہوندے ہن، میرے بچیاں دی ویڈیو بݨی ہے، جیڑھے سالانہ پروگرام تھیندے ہن، میرے بچیاں کوں وردی فوجی پوائی ویندی ہے۔ السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اور ناظرین، ایں ٹائم میں تہاݙے واسطے گھن کے حاضر تھیاں پروگرام وسیب دے حالات۔ اور ساݙے وسیب دے وچ ٻہوں سارے ایسے لوگ ہن کہ جنہاں کولوں پیسہ نہ ہووݨ دی وجہ کر کے انہاں کوں انصاف نہیں ملدا۔ بہت سارے ایسے لوگ ہن جیڑھے بیچارے مشکلات اور پریشانیاں دے وچ اپݨی جاناں تک ضائع کر ݙیندے ہن، خودکشیاں کرݨ تے مجبور تھی ویندے ہن، کیونکہ ایں دور دے وچ لوگاں کولوں کھاوݨ واسطے پیسہ کائنی۔ مطلب قانون کولوں اگر انصاف منگݨ واسطے ویندے ہن تے اگر پیسے نہ ہوون تے انہاں کوں انصاف نہیں ملدا۔ ایہو جی سٹوری تہاݙے واسطے گھن کے حاضر تھیاں۔ ساݙے نال موجود ہن عبدالشکور صاحب، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ انہاں دی داستان کیا ہے۔ ایں ٹائم اساں ملتان کچہری بار دے وچ موجود ہیسے اور انہاں کولوں ڄاݨسوں کہ انہاں دے اے معاملات کیا ہن، اے کیوں کچہری آئے ہن، انہاں کوں عدالت کیوں آوݨا پیا ہے، اوندی کیا وجہ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شکور بھائی، اے ݙسیسو کہ تساں عدالت دے وچ دھکے کھاندے ودے وے، عدالت وچ آئے ودے وے، ایندی وجہ کیا ہے، کیا معاملات ہن تہاݙے؟ وجہ ہے سر، میرے ٻال ہن، پنج ٻال ہن۔ میرا سوہرا، میرا سالا انہاں تے قابض تھی ڳئے۔ انہاں تے قابض تھی ڳئے۔ انہاں کول اپݨا کم کرویندن، اپݨے جانوراں دا کم کرویندن۔ کتے تک انہاں کول دھویندن۔ سویرے لوکاں دے ٻال تیاریاں کر کے، ناشتہ کر کے سکول ویندن۔ میرے ٻال انہاں دے کتے دا پیشاب پلیندن، انہاں دے جانوراں دی کریندن۔ سر، میری گھر والی کوں تقریباً 10 سال تھی ڳئے فوت تھئی ہے۔ میں اپݨے بچیاں دی پرورش کیتی ہے۔ ناصر ماڈل سکول وچ پڑھیندا رہ ڳیا۔ سویرے اٹھی کے خود انہاں دی تیاری کروینداں، خود دھوینداں۔ میں کݙاہیں وݙے پتر کوں نہیں آکھیا کہ توں دھو آ۔ میں خود ونڄ کے اوکوں صابݨ ملینداں، شیمپو ملے، اوندی میں تیاری کرینداں، اوکوں کنگھی شیشہ کرینداں، سارے ٻالاں کوں۔ انہاں کوں ناشتہ کرینداں، میری ڈیوٹی ہے سر۔ میں انہاں کوں سکول چھوڑݨا ہوندا، کھیر دا کم کرینداں، چھوٹا جیہا کاروبار ہے سر۔ میں واپسی انہاں دے سکول دے گیٹ، چھٹی دے ٹائم گیٹ تے کھڑا ہونا۔ 11 وڄے چھٹی تھیوے تاں میں ادھا گھنٹہ پہلے ڳیا کھڑا، 1 وڄے تھیوے تاں میں پہلے ڳیا کھڑا۔ انہاں کوں جا کے میرے پتراں کوں عیشاں نال گزروا دی۔ انہاں کوں میں آکھیا روٹی ہوٹل تے کھاوݨی ہے یا گھر کھاوݨی ہے، جتھاں انہاں جیڑھی فرمائش کیتی ہے، میں اپݨی اولاد کوں اچھی پرورش ݙتی ہے۔ تقریباً 6-7 سال ناصر ماڈل سکول پڑھیندا رہ ڳیا سر۔ میں خود ڈیوٹی کریندا رہ ڳیا، اچھی پرورش کیتی ہے ٻالاں دی۔ ناظرین، عبدالشکور دی داستان، عبدالشکور دی کہاݨی کیا آہدے پئین؟ اے شخص ایں ٹائم سوائے رووݨ توں علاوہ، سوائے دہائیاں ݙیوݨ توں علاوہ ایندے کول کجھ وی کائنی۔ اینکوں انصاف ݙتا ونڄے۔ انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ میری بیوی فوت تھئی کوں 10 سال تھی ڳئے۔ 10 سالاں توں اپݨے ٻالاں دی ایویں کفالت کریندا پیاں، ماں بݨ کے وی کفالت کریندا پیاں، پیو بݨ کے وی کفالت کریندا پیاں۔ تازی مزدوری کرݨ والا مزدور شخص تھوڑا جیہا، مطلب چھوٹا جیہا کاروبار کے لوکاں دے گھراں دے وچ کھیر، زیادہ زیادہ میرے خیال 200، 400، 500، 1000 کما گھندے ہوسن ڈیلی دا۔ لیکن اے شخص ایں ٹائم، ایندی فریاد ہے، ایندی پکار ہے، اے انصاف دا طلبگار ہے۔ ایں ٹائم انصاف منگدا ہے حکومت دے کولوں، حکومت ایکوں انصاف ݙیوے۔ شکور بھائی، جیڑھے ٻال ہن انہاں دی عمر کیا ہے؟ سر، میرا وݙا ٻال علی حمزہ 14 سال دا ہے، ٻیا 13 سال دا ہے، ٻیا 12 سال دا ہے، میری بیٹی 11 سال دی ہے، چھوٹا عباس میرا 9 سال دا ہے۔ سر، چھوٹے بچے ہن میرے کول، انہاں دے تصویراں ہن، انہاں کول مشقت دا کم کرویندے سر، کتیاں تک میرے پتر دھویندن۔ میرے اچھے بچے ہن، کیا غریب کوں کوئی انصاف نہیں مل سڳدا؟ غریب دا ٻال پڑھ لکھ کے اچھے معاشرے دا انسان نہیں بݨ سڳدا؟ میں سی پی او صاحب کوں، میں وزیر اعلیٰ صاحب کوں، وزیر اعظم صاحب کوں میری اپیل ہے، میں میکوں انصاف ملا ونڄے تاکہ میں اپݨے ٻالاں دی خدمت کر سڳاں۔ میݙی والدہ صاحبہ وی میݙے ٻچیاں دی دیوانی، او وی ٻہوں رڄ خدمت کیتی ہے، میں وی ٻہوں رڄ خدمت کیتی ہے۔ میرے سالا، میرا سسر فرعون ہن سر، انہاں نے میرے ٻالاں کوں ورغلا کے اپݨا نوکر تک رکھیا ہے، صرف ݙو ٹائم دی روٹی ݙے کے اتنی نوکری کرویندن، اتنا مشقت والا کم کرویندن، جنہیں تصویراں میں تہاکوں سر ݙے سڳداں۔ عبدالشکور دا آکھݨا ایہو کجھ ہے کہ میرے چھوٹے چھوٹے ٻال جنہاں دے، خواتین و حضرات، تہاکوں پتہ ہے کہ ماں مرݨ توں بعد ہک واحد سہارا ہوندا ہے ٻچیاں دا پیو، اور جنہاں لوگاں دی ماں اور پیو نہ ہووے، انہاں دے نال ایسا رویہ وی لوگ استعمال نہیں کریندے۔ نانکے بڑا پیار کرݨ والے ہوندے ہن، لیکن کجھ نانکے ایسے وی ہوندے ہن کہ جڑے صرف اور صرف ݙوہتریاں کوں، مطلب نوکر سمجھدن، کمی سمجھدن۔ اور انہاں دا آکھݨا ایہو کجھ ہے شکور صاحب دا کہ انہاں نے انہاں کوں دھمکیاں وی لائیاں ہن، انہاں نے انہاں کوں مطلب ݙرایا وی ہے، دھمکایا وی ہے۔ انہاں نے اتنے تک انہاں کوں آکھیا کہ ساݙے گھر در اگر توں ساݙے گھر والی سائیڈ در آیا تے اساں مطلب تیرے نال ایسا حشر کرویسوں کہ توں یاد رکھیسیں۔ عبدالشکور دا آکھݨا ایہو کجھ ہے کہ حکومت بالا اور جتنے وی اعلیٰ افسران ہن، جتنے وی اعلیٰ عہدیاں تے افسران ٻیٹھن، انہاں کولوں عبدالشکور دی صرف انصاف دی اپیل کریندا ہے۔ اور میں گزارش کریساں حکومت بالا کوں، عمران خان صاحب کوں گزارش کریساں، وزیر اعلیٰ عثمان بزدار صاحب کوں گزارش کریساں اور ساݙے ملتان دے سی پی او، ڈی پی او، جج صاحبان کوں گزارش کریساں کہ پیو توں ودھ کے کفالت اولاد دی کوئی نہیں کر سڳدا۔ عبدالشکور صاحب، 10 سال تھی ڳئے تہاݙی وائف کوں فوت تھیاں، تہاݙی بیگم کوں، تے تساں ول ݙوجھی شادی کیتی؟ جی ہاں سر، میں 7 سال بعد، تقریباً 7 سال بعد ݙوجھی شادی کیتی ہے، اوندے چوں ہک ٻچہ ہے، لیکن میں اوں گھر والی کوں الڳ رکھیا ہے، الڳ گھر بݨا کے ݙتا ہے۔ اے میرے ٻچیاں دا گھر خالی، جتھاں میری والدہ صاحبہ رہندی ہے یا میں رہنا، میرے ٻچیاں واسطے پئے تھیا۔ میں علاقے دے بزرگ معتبر بندے بھیڄن، اپݨے سوہرے کوں اپیل کیتی کہ میرے ٻچیاں تے تشدد نہ کرو، میرے ٻال میکوں ݙے ݙیو، میرے پھل ٻال ہن۔ میرے کول پہلے دیاں تصویراں وی ہن کہ میرے ٻال پھول طرح، ایویں نور طرح لشکدے ہن۔ جیلے میرے کول ہن، ہݨ ݙیکھ گھنو میرے ٻچے دی کوئی حالت کائنی۔ کم کر کر کے دھپ وچ کمانے، دھپ وچ انہاں دے کچھاں کھلنے، انہاں دے پاݨی لینے، انہاں تصویراں وی ہن۔ اچھا عبدالشکور صاحب، جیڑھی تہاݙی ݙوجھی وائف ہے، کیا اوندا رویہ تہاݙے ٻچیاں نال کیسا ہے؟ سر، اوں آکھے میکوں نوکری، جیویں نوکری آکھو میں ٻچیاں دی کریساں۔ کیا ٻال ہن، یتیم ٻچے ہن، میں کجھ خدمت کریساں، میری اڳلی زندگی سنور پوسی، لیکن اتنا موقع ہی نہیں ملدا سر۔ عبدالشکور صاحب، تساں عدالت دے وچ آئے وے، عدالت دے وچ تساں آ کے اپیل کیتی، کیا عدالت نے تہاکوں انصاف ݙتا، جج صاحبان نے تہاکوں انصاف ݙتا یا نہ؟ سر، عدالت دے سر پیسے والا بندہ، امیر بندے دی سݨی سر، غریب دی کون سݨدے سر؟ ساکوں تاں سر اندر ہی نہیں وڑݨ ݙیندے سر، غریب دی کون سݨدے؟ ہاں جی، خواتین و حضرات، ایں ٹائم میرا اپݨا ذاتی طور تے وی دل خون دے آنسو روندا پئے کہ ایں دور دے وچ صرف پیسے والے دی قدر ہے، پیسہ ہے تے سب کجھ ہے۔ لیکن ساݙے اچھے اچھے افسران موجود ٻیٹھن، اعلیٰ حکام دے وچ درد دل رکھݨ والے آفیسر وی موجود ہن۔ میں گزارش کریساں، ہک دفعہ ول گزارش کریساں کہ انصاف دی خاطر عدالتاں بݨیاں، انصاف دی خاطر ادارے بݨن۔ تمام اداریاں دے وچ ایسے ایسے لوگ موجود ہن جڑے فرشتہ نما لوگ ہن، جڑے لوگاں کوں انصاف ݙیندے ہن۔ اور اے وی سرائیکی وسیب دا واسی ہے، ملتان دا واسی ہے۔ عبدالشکور صاحب، تہاݙی رہائش کیڑھی جگہ تے، کیڑھی جگہ تے رہوݨ والے ہو تساں؟ سر، میری رہائش موضع بوچ، چوک نصیر والا، تحصیل و ضلع ملتان، شیر شاہ دے نزدیک رہنا، گھاگرا سرنگ سٹاپ لڳدے سر۔ آخر دے وچ ہݨ تساں، کیونکہ ساݙے پروگرام دے آخر دے وچ، مطلب، تساں کیا وزیر اعلیٰ صاحب کوں، وزیر اعظم صاحب کوں کیا آکھسو؟ سر، بزدار صاحب کوں، وزیر اعظم صاحب کوں، ملتان سی پی او صاحب کوں، سر صاحب کوں میں ایہا ہی اپیل کریساں، سر، میری بیٹی ہے، سر، میں مسلمان ہاں، میں بیٹی دی خود خدمت کرݨی ہے، سر، میں اوکوں پرورش ݙیوݨی ہے، میری گھر والی کائنی، سر، میں اوندی ماں بݨ کے، اوندا پیو بݨ کے، میں سر اوکوں پرورش ݙیوݨی ہے، میں اپݨی اولاد کوں پرورش ݙیوݨی ہے، تعظیم و تہذیب سکھاوݨی ہے، سر۔ میری ماشاءاللہ اولاد ٻہوں اچھی ہے، سر، پہلے پڑھدے ہن، سکول وچ پتہ کر سڳدے سر، میرے ٻچے مانیٹر ہوندے ہن، میرے ٻچیاں دی ویڈیو بݨی ہے، جیڑھے سالانہ پروگرام تھیندے ہن، میرے ٻچیاں کوں وردی فوجی پوائی ویندی ہئی۔ کتنے عرصے توں تہاݙے ساہوریاں دے کول تہاݙے ٻال ہن جیڑھے، مطلب، انہاں نے ورغلا کے رکھے ہوئے؟ سر، او ہݨ آ کے غالب تھی ڳئے۔ پہلے ٻچے آندے ویندے ہن، آوݨا جاوݨا ہئی، نزدیک گھر ہے سر۔ میں وی منع نہ کرینا کہ میرے ٻچے جتھاں خوش ہن، میکوں انہاں دی خوشی چاہیدی ہے۔ لیکن اے تاں پتہ کائنا ہئی او غالب تھی ویسن، میرے ٻچیاں اتے پریشر پا گھنسن، انہاں کوں ݙرا ݙتے نے۔ میں ونڄاں، میں ٻچیاں کوں خرچہ الحمدللہ رڄ ݙیندا رہ ڳیاں، اچھی پرورش کیتی ہے، اچھے توں اچھا کھاݨا کھوایا، جیڑھی فرمائش انہاں کول پچھی ہے، بیٹی کول پچھی ہے، بیٹے کول، جیڑھی شے انہاں کھاوݨی میں انہاں کھواوݨی۔ غریب ضرور ہاں سر۔ لیکن ہݨ کتنا ہک عرصہ تھی ڳیا کہ تہاݙے ساہوریاں نے تہاݙے ٻالاں کوں یرغمال بݨا کے رکھا ہویا؟ سر، ہݨ تقریباً جیڑھا انہاں انڈر پریشر کر گھدے، تقریباً ہک مہینہ تھیندا۔ اچھا۔ بالکل انہاں انڈر پریشر کر گھدے، میݙی ماں تک نہیں ملݨ ݙیندے، میکوں نہیں ملݨ ݙیندے۔ انہاں نے آکھیا تیرے لتیں فیر مار ݙیسوں جے تیں ٻالاں دا ناں گھدا۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، بڑی دردناک سٹوری، پروگرام وسیب دے حالات، ساݙے سرائیکی وسیب دے وچ کݙاہݨ تے ساکوں مطلب دھیاں تے بھیݨاں دیاں کمانداں دے وچوں، فصلاں دے وچوں لاشاں چاوݨیاں پوندیاں۔ کہیں لے ساکوں غریب روڈ دے اُتے رلدا ہویا نظر آندا ہے، کہیں لے غریب ساکوں قطار دے وچ لڳا ہویا نظر آندا ہے، کہیں لے غریب انصاف دی خاطر، انصاف دی اپیل کریندا کریندا عدالتاں تے کچہریاں دے وچ ساکوں رلدا ہویا نظر آندا ہے۔ لیکن میں پروگرام دے آخر دے وچ ایہو کجھ ہی آکھساں۔ جی، جی، بالکل کرو تساں۔ سر، او میݙا سوہرا ایسا ہے، ایسے ضمیر دے مالک ہن، اوندے بھائی نے ہک وسیب دی عورت بھڄا گھدی ہے۔ اوں نے کم عمر ٻچی، سر، میں اوندا نکاح نامہ ݙکھا ݙے، اتنے جرائم پیشہ ہن۔ اوں نے کم عمر بھتیجی دا بھائی کوں بچاوݨ دی خاطر بدلے چ نکاح پا کے ݙے ݙتے۔ اتنے ظالم لوک، انہاں میری دھی، اپݨی دھی دا انہاں نے نہیں رکھیا، میری دھی دا کیا عزت دا خیال رکھسن، کیا او؟ جی بالکل، انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ میرے ٻال ایں ٹائم محفوظ کائنی، میرے ٻالاں دا مستقبل خراب تھیندا پیا ہے، میرے ٻالاں دی پڑھائی خراب تھیندی پئی ہے، ہک بیٹی ہے، چار بیٹے ہن، اور انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ میں انہاں دا پیو ہاں، میں انہاں دی اچھے طریقے نال کفالت کر سڳداں، لہذا حکومت بالا کوں، اعلیٰ افسران کوں میری گزارش ہے کہ میرے ٻچے میکوں گھنوا کے ݙتے ونڄن تاکہ میں انہاں دی آپ کفالت کراں۔ لیکن ناظرین، میں ڳالھ کریندا پیا ہاں کہ ایں وسیب دے وچ ݙیکھو کیسا شیر جوان ہے، اپݨے ٻچیاں دی تڑپ دے وچ خون دیاں ہنجوں روندا ٻیٹھا ہے اپݨے ٻالاں، کیونکہ اولاد توں وݙا سرمایہ کائنی۔ 10 سالاں توں جیڑھا شخص اپݨی اولاد دی خدمت کریندا پئے، کیا او اڳاں نہیں کر سڳدا؟ لیکن ایسے لوگ موجود ہن، ایسے مطلب فرعون طبیعت دے لوگ موجود ہن جیڑھے اولاد کوں اپݨے ماں پیو کولوں جدا کریندن۔ تے ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔